متعودين عليها. شينيل بيريس ولو وجهنا على تسمية الصحافة لهنا بالظاهرة عمره 20 سنة في الطريق كما تشوفوا من نجم يسلم منه حتى حد. العباد في باريس قاعدين ياخذوا في الشمس. هذا الرجل هذا قاعد يتكيف في السيجار ويش نقولوا نعمل شوية سبور ايش عايش معي. Bonjour monsieur, ça va vous allez bien? Tranquillement. Je vois vous fumer, c'est pas bien. Je vous conseille de faire du sport, il y a un beau soleil. Donc moi ce que je vais faire, je vais prendre votre cigarette comme ça un instant rien dans la main, rien dans l'autre, je prends la cigarette, je la mets comme ça dans la main. Regarde. Regardez bien. Disparu. Wow. Passez une bonne journée. Au revoir chef. Allez, bonne journée. Une pièce, s'il te plaît. Une pièce? Attends, deux secondes. Je prends un brick. Tiens, je vais prendre un petit papier comme ça. Ça voyage. Je... Voilà, club. Non, bah, regarde ce que je vais faire. Je vais faire ça. Ça te fait un petit billet. Tiens, c'est merci, pour toi. Merci. Passe une bonne journée. À vous aussi. Salut, bon à plus. Ah, il est content. Dès à عمري 8 سنين on a fait Tunis. وقت كنت نعيش في تونس كنت في المكتب فما سحار جاي المكتب في تونس وهي كملي ريتو هذاك من نهار من اول نهار قلت سيبو حدا نحملوا لي سحار كيف في القهوة تبدأ التسخينات وتحضيرات حتى حد من نجم يقاوم الشيء اللي يعمله كدير وين ما يتنقل الإعجاب والانبهار. أخذت كارت مليحة هكي. أوكي إيش بدور خلي تحب عليها إيش بدور خلي تحب عليها تشا طولي ليش وراء على قد الكاميرا سيبو أوكي به عادي ورقة نتاعك ناخذ ورقة هيك خليها لهنا في الوسط وميليو فهم أوكي. Pour trouver ta carte, il y a une carte qui remonte. Maintenant, regarde, c'est le 8 de cœur, c'est ta carte. Maintenant, regarde bien. Je prends la carte juste là, regarde. Je la pose ici, comme ça. Attends, un instant, regarde. Je la pose ici, regarde. Je fais 1, 2, disparu. Elle n'est pas là, elle n'est pas là. Et elle n'est pas dans le jeu non plus. Maintenant, regarde bien. Tout à l'heure, tu as pris un café, j'ai pris un thé. Maintenant, regarde, je vais prendre le sachet thé, d'accord. Tu peux vérifier le sachet thé, il est fermé. Il est fermé. Hein. Ok, regarde. Je vais juste prendre le sachet thé comme ça, regarde. Je vais le déchirer comme ça. À l'intérieur, il y a une chose. Et c'est ta carte. C'est comment, l'ami? كل حد في الشارع هذا تحفل البلاصة بالزوار اللي يجوا باش يتفرجوا في عروض جمال دبوس كوميدي كلوب البرة قهوة في الصباح قبل ما يقابل الكوميدي الشاب الجمهور في زوز عروض يومية. بوغ لا بتيت ايستوار انا اصلي من راس جبل بعد ما زرت فهم انا كبرت لغاية وقت كنت صغير معناتها عملت روضة تحضير السنة الأولى الثانية الثالثة وبعديك جيت لهنا لفرنسا فهمت وكادر بوينو كيفاش جيت هذه معناتها لهنا عندنا مثلا شوكولاتة معروفة اسمها كيندر بوينو فهمت وفي الببليسيتي فما واحد طفل صغير معناتها زوين فهمت عباد يحبوه كل ويعمل في الببليسيتي تاع كيندر بوينو وانا خاطر اسمي كادير وكادير كيندر شابوا بعضهم فهمت تاخر هذه كادير بوينو و سور سين معناتها في المسرح عندي فازة نعملها بالكيندر بوينو هذاك وتو ترى بعد كي تجي الكوميدي كلوب نامبورت فوا اللي جاي مثلا نبدا قاعد ويا مثلا انا فما واحد سكر ما عندي حد شايف يدي تنجم تاخذ سكر دفق عليه واحد زوج ثلاثة مشى على روحه سكر ما عندي حد شايف يدي طمل واحد زوج ثلاثة ويرجع فهمت وتنجم تعاود ترجع في اليد وتنجم تزيد عليه هيك فهمت وسكر يمشي على روحه كيف يترجع جمال دبوس كوميدي كلوب تصير في المسرح هذا كانت تتعدى على كانال بلوس جمال دبوس تقدم على أساس أنه مكتشف المواهب في مجال المسرح واليوم وصلنا للموسم التاسع 15 أوت 2015 كادير ظهر بقوة في المسرح هذا مسرح جمال دبوس كوميدي كلوب احنا موجودين في 42 بولفار دو بونوفيل في قلب باريس على باز انا ماجيسيان انا على باز دو باز ماجيسيان وهيك كي نطلع سور سين كي نعمل مسرح يدخل فيها بيرسوناج اخر ونولي كوميديان ماجيسيان ساعات ساعات دي جور نجم نطلع سور سين افيك ان جو دو كارت مع تب كارت برك ونحكي والعباد يضحك وكل ونعمل جوست فاذا برك ماجي فهمت كافي تياتر معبي كل حد 35 يورو سوم التذكرة 100 دينار تونسية تقريبا في الكواليس الكوميدي متاعنا يحضر في روحه باش يقدم ال 15 دقيقة متاعه
اليوم عنا على المسرح ثلاثة كوميديين مدة كل فقرة 15 دقيقة تفاهم وانسجام كبير ما بين الممثلين. بروجي كومون سي كو اون ديفلوب لو سافوار ان تونيزي سيتادير كو هو معناتها لا ماجي اللي يعمل فيه ميزو معناتها اون لو رامين اون لو رامين ان تونيزي هكاك لي جون تاع تونس يراو شوية معناتها يديكوفرو كل شيء. انا لو بوت نتاعي معناتها فريمون ديموكراتيزي هذا الألعاب السحرية في تونس. ما تاني كنا نطلع هكا سو سين ما تاني لا بس كيما أي غشير خارج من السيف فهمت. ما تاني العباد لازم يكون يحسون قريب لهم مش كيما ترى ماجيسيان بكوستيم وشابو تذا يدخل هذا يبعد علينا فما عالم بينات فهمت. لازم أنا نكون ما تاني كيف كيما البلاد اللي ترى في تونس. En ce moment في تونس les jeunes c'est difficile ما تاني chômage وكل شيء. Et c'est aussi une façon de montrer le Shabab Tartoun, ça lui, il a toujours une possibilité. Tu veux réussir dans n'importe quoi. Voilà, t'as un rêve, fais-le. كادير بوينو يدخل على الجمهور يبدا السكتش نتاعو ذمار تفاعل مع الجمهور وخاصه العاب سحريه مسرحيه كامله تجمع ما بين الضحك والانبهار بخفه اليدين. Vanessa, ici je te montre que toutes les cartes sont différentes dans mon jeu, d'accord? Alors je vais défiler le jeu de cartes, tu vas me dire stop au hasard quand tu veux, tu me dis stop. Enfin trop tard, faut dire avant. Vanessa, réveille-toi s'il te plaît, c'est important. D'accord. Vraiment, tu me dis stop quand tu veux sur une carte. Stop. Ici, oui. Prends la carte, je t'en prie. Tu la regardes, ne me montre pas et tu la montres à tout le monde. Est-ce que vous avez tous vu la carte? Oui. J'ai entendu non au fond. Je peux te la montrer en plus grand si tu veux. Si tu l'as pas vu, je te la montre. C'est bon. Ah, c'est bon. Il y a une caméra là-bas. Fallait qu'elle la voie parce qu'elle est un peu trop loin. C'est... Je la remontre. Non, c'est bon. Il en veut en fait. Elle est là, Vanessa. Elle a pas compris. Tourne de l'autre côté. 15 دقيقة. كادير عمل فيهم كل شيء، حكى على روحه على عائلته على السحر المجتمع الفرنساوي، شخصية قوية وذمار ما يقفش. لاش يا باستا موت شو؟ لاش توتالمون لاش. تيان برو لا بلوم. إي ديزورمي تو بي فار دو سحور شي توا. بولا بوزيا بيان فار. هذيك ماخذ الفابريك نتاعي ما ناخذ الفلوس نتاع العبد ما نرجعهملوش. معناتها نقعد مينيموم مثلا يعطيني بيت 5 ولا 10 ولا 20 اما 50 نرجع له فهمت. خاطر 50 فما اما كي ما نفوتوش 20 ديما نخليها ما عندي. خاطر هذيك التكنيك نتاعي خاطر هذاك كي يروح للدار شو يقول واه فما صحار غدر فلوسي ما رجعهمليش وشو يقعد يحكي عليها الجمعه الكل وكل ما يرى واحد مثلا صحار يقولوا اه تعرف واحد سحار ديما يخلي فلوس نتاع العباد معناتها يقعدوا يحكيوا عليا معناتها انا ندخل فلوس هو يحكي عليا فهمت مش انا نخلصوا باش يحكي عليا معناتها السيستيم انفيرس اللي انا عملته. بعد العرض كادير يتقابل مع واحد من اصحابه في لي شانزليزي خدمه اخرى نظهر فيها الكوميدي نتاعنا لي سيكبا سيري عملوها شباب من اصول مختلفه ملايين المتابعه على اليوتيوب الشان نتاعهم فيها حتى لليوم 375 الف مشترك. في الشارع الأبطال متاع السيري معروفين وين ما يتحرك كادير بونو لو يلقى اهتمام يتصور يحكي معهم وساعات يمشي بهباله بعيد برشا. احنا نلعبوا في ويب سيري هذا مسلسل نحطوه في اليوتيوب هو قسم اللي هي فكرة معناتها قسم تاع عباد ناقصين في مخهم فهمت معناتها ناقصين في مخاخهم ويعملوا توي نابورت كوا في القسم فهمت. On a fait une scène ensemble, on a joué tous les deux. On a joué en Suisse. En 2014. En 2014. Et Kader était fan de moi. Je lui ai dit, bah, il n'y a pas de souci, bah, tu peux prendre des photos avec moi. Après, on est parti jouer à un grand festival qui a duré une semaine. On a joué là-bas et c'était super. Et après, on joue tout le temps ensemble, en fait. Quasiment tous les jours, à chaque fois que je joue, Kader est là, en fait. Et chaque fois que je joue aussi, tu es là. Après, à chaque fois que je joue aussi, je suis là. Kader Bounou. عمره ما ينسى الشارع هذا لهنا بدا ملي هو صغير يجرب في العاب الخفه نتاعو تفاعل وقرب من الناس اللي يعيشوا معاه المفاجاه والصدمه. وقت كنت صغير ما اونفيرون عمري 14 15 سنه معناتها كل ما نتعلم فازه نجي لهنا للتوريست ونشوف العباد ونجرب عليهم فهمت معناتها نوقف اللي جاي نعمل له فازه كان خدمت انقيادة كان ما خدمتش نعاود نكتب شنو نموديفيها فيها وكل باش نعاود نعملها مليح فهمت. مثلا انا عندي كارطه نورمال فهمت كلهم حمر الا واحده زرقاء مثلا خلينا نشوفوها زرقاء شنو هي هذيا تلقاها مثلا اس دو كارو لاس دو كارو دوالها 360 دوغري اما تنفخ عليها تولي فريمون 360 دوغري هاي انا اليوم جو في بارتي دون اسوسياسيون هذيا
اسمها تيم سوليداريتي اللي باش مريون تاعهم انا تاو هذه اسوسياسيون امبورطونت لينا خاطر نعاونوا برشا صغار مرضى فهمت ونعملوا مهرجان وكل اللي هما باش نلمدوا شويه فلوس باش نعاونوهم فهمت باش نلقاو الحل للمرض نتاعهم فهمت وين فيا غولي قال لي حب على فيا غولي نتاع نتاع الدخان عندنا باتي كوا رياض جي بروند ان ستيلو اوكي ايماجين تا في Je prends la feuille comme ça, tiens la feuille, comme ça, voilà. Il y a quoi qui va avec la feuille ? Le tabac, ben, comme le tabac, tiens le tabac, mets le tabac. Il y a quoi qui va avec le tabac ? Le filtre, très bien. On pose le filtre comme ça, qu'est-ce qui va encore avec le tabac ? Un peu d'imagination ? Du shit ? Excellent, ok, on met du shit comme ça si tu veux. Tiens, on met ça, tout ça comme ça. Maintenant, il faut tout rouler, tu vois, tiens. Regarde. Tu as fumé, frère. Allez, passe une bonne journée. هذا الكوميدي التونسي كادير بوينو اسم مهم برشا عند فرانسيس ويمكن شوالي يتسمع برشا في تونس قريبا جدا خاصة وأنه الكوميدي متاعنا ناوي في المستقبل يجيب مسرحيته لتونس ويقدم لأول مرة عرض في بلاده.